أبزلنا يبغى حدنا تكاكب خلاله إذا ناي بوليتيكا إذا ناي بوليتيكا هستاي إذا ناي باقوم باردقة فاي إذا ناي باقوم باردقة فاي يكونن مجمريات إرتراحت متسالوا أبو زير هذا أنا ناي بوليتيكا خلوا بوليتيكا ده كوين خد صبغي ناي بوليسي حتى ده ما تصبغي بوليسي ناي وتعود داي صبغ يكونن بوليسي ناي مجبي رزقهم خالت بلو ده لهم صبغ يكونن إحنا لمين ناخن ولا إذا واتعنا زبل تليو أنا ما نعرف عبتي كذا فعلا لا تقولنا نحن ناس بعدنا على ناطرين نحن ولا عندنا من لما نسين دلنا كنقول نخل أبغى نفعل عليه نخلني سلزم ناطر يتخلوا أبكم بتشين إذا تقاوموني أي تقاومون أي فلتان أنا بزح سبات مل على يفتنيش ما تمل على يفتني ولا بجلتات من بزح استايز قبرية باللينكن أبز غيره هم تريود رقمسي كاب أفري يوروبيان يونيون سن إيرترا حجز كي وهذا بهذا ولا ونكو أمبيشن تلك صباح نقول من قصة تخونكو صبغ طرقات تلك تتمهر حزب تلك ون يقلل كاكو إن ختم حضرنا حزبي كابود نزخون يكون إيرترا دمتسكي وهاب ترجع يسرح حكم الناخ يمقبل بيت مرتقى يمقبل مخنيات تمودر لهم سرعات كوي كنا نحن عند حرت ماهرنا له حزبنا عند حرت ماهرو حزبنا تعي حزب نحر كوينو زاد لينا تحت قرصي مرة خبينا عند حرجرنا زي ما تسين صعب زهاجر كوني صباح نقول تقوم له قوم عين حمام من زحرة لا قوم عين تمني تنتليو بس أتقام يلن نازي حاجز كي وهابو نازي زبزي ወይ ከምዚ ዝኣመሰለ ዘሎ ንፅርግያ ኣውፅኡ ዘሎ ፕሮጀክት ክትምውሉ ሓሲብኩም ዘለኹም ከይትብዎም ኢልካ ግን እዚ ናይ ድኽነት ናይ ኣተሓሳስባ እዩ ስለዚ እቲ ተቃውሞ መሰል ናይ ሰብ ክቃወም እንድሕር ደለ ክቃወም ክእል እዩ ናቲ ጉዳይ እዩ መሰሉ እዩ ኣብቲ ክቃወም ከሎ ከዓኒ ምስቲ ዝተተሓሓዘ ምስቲ ፖሊስታት ናይ መንግስቲ ዝተተሓሓዘ እንተገበሮ ዝሓሸ እዩ ካብኡ ሓሊፍካ ተቃውምነት ተባሂሉ ناي ويانا مخان تقاوم هاي مالت هيكونا بويانا المسك قدم سن ويانا حجزهم مخان حجزهم دم نعقم ملكا قدم عاد خنا مت نحن عندي صحيح حلفنا هنا مسأب كده عينت أبتي مودو تخوينات جزء خندي كتانا خلنا تتم مريسنا دبلنا له جزء كوت عماي نبرد سجيرنا ونسجرنا نيرنا مخنيات عدخت مت نيروا حجكو عدخت تفيق تحابر كله تكويتي من قد عدخت مت تحابر صغيرة عدخت تفيق تحابر قلنا يكون كان ده ويانا سامتيان إرترا نحد خطبه تايلاتبو ده توست كوينا عادي توست يمانا ويانا هاي نتي ودب كوينا نسب تصبق إلى تحسب تخلينا تادي حسبت سلازسي إثم قوامنا تقل خلوه هاجراو توايك حس تحت هاجراو النت بالكتف هاجر كتداخل ميركا بهايمانوت بوغن بأوراجا زيتات كترف كخلالو أبلبنا حدرو سلام تخاتلتي سول ميديا من العالم تنورو أبهيوتكم عوت هسالتو ملوك صارت عنا دا تمنخو كلاتكم عزوز اللهم وسلامكم يبزاح كلاتكم تخاتلتي سول ميديا شير لايك سابسكرايب ايتحمقو نص وكف إيرتراوي أب سول ميديا سابسكرايب نخيقبر عدمو خندقس كنتس إيرتراو نتكور من نتاين رسع اندابولكو هاقرنا إيرترا دم كفيلنا ينام سينايا بلوصات كفيلنا ينام سينايا إيرترا ماي كفيلنا يكوننا نام سينايا سلازي نزار رزان كبرت علت 20 سنة معالت سماعتات اندات قاربي كبرن موغوسن سماعتات إيرترا خبرن موغوسن سماعتات إيرترا سلازي اسكه أدى حموش سبوات اسكه قربتي كلاتكم تخاتاتل سول ميديا اتي هاجراونت رزنتنا إيرترا حموش دقا نإيرترا زغفلت ماهصن قليل ነገር አይኮነ ኩላትና መብጻዓህን አቱ ይግባአና እዛ ሀገር እዚያ በዋዛ ፈዛዛ ስተረኽበት ሀገር አይኮነትን ኩሉ ኤርትራዊ መስመሩ ከጽንዕ ኤርትራውነትን ሸለብ ገለብ ከይበልካ ከከማማጻጹ ንዝኾነ ነገራት ንኽትብድህ ኩላትካ ኤርትራዊ ገጥበል ወድኻ ጓልካ እስከ ምራየ ማርያም ሓጎስ ተስፋዝጊ ይባሃሉ ትውልድ ዓዶም ኳዜን እዞባ ሰረጃቃዩ ዘረርሻን ዘርኦም ገብረ ሚካኤል ድማ ትውልድ ዓደን ገረም ኮይኑ ገና ብንእሽተን እንከለዋየን ንኳዜን ተመርዐን ኣትየን ካብዞም መቃድ ትጋመን ዝኾኑ ነብሲሄር ዘር ማርያም ሓጎስ ድማ 6 ኣወዳትን ሓንቲ ጓልን ወሊደን እቶም 5 ዓበይቲ ኣወዳት
ናብ ሳውራ ኤርትራ ተሰሊፎም እቶም ክልተና አሽቱ ግን ነት ሳውራ ከርክብሉ ስለ ዘይከኣሉ እቲ ንእሽተይ ወድን ጓልን ኣብ ሳውራ ኤርትራ ክጽምበሩ ኣይከኣሉን እዛም ሓሙሽተ ናብ ሳውራ ኤርትራ ዝተጸምበሩ ጀጋኑ እምበኣር ንስለ ናጽነትን ህዝብን ኤርትራ ህይወቶም ኣብ በረኻታት ኤርትራ ክተርፍ ክኢል እዩ ሓደ እውን እንተኾነ ነዛ ናጻን ሓራን ዝኾነት ኤርትራ ክርእዋ ዕድል ኣይገበሩን እታ ሓንቲ ሓፍቶም ናዝሬት ዘርማርያም በዓልቲ ሓዳር ኮይና ትነብር ኣላ እቲ ሓደ ወዶም ከዓ ንሱ እውን ኣገልግሎት ኮይኑ ወሊዱ ወዱ እውን ኣገልግሎት ኮይኑ ኣቦን ወድን ኣሰራያታቶም ስዒቦም ኣገልግሎት የካይድለው ስለዚ ሎሚ ኣብዚ ምሳና ኣዲኦም ነዞም ሓሙሽተ ስውኣት ምሳና ኣለዋ ንእሽተይ ኣብዚ ከነቕርበና ናብ ሓሙሽተ ስውኣት ነፍሲ ወከፍ ኤርትራዊ መብፅዑ ክሕድስ ሃገርና ብዋዛ ፈዛዛ ኣይኮነትን ተራኺባ እዘን ኣዴና ትሪእዎን ኣለኹም እዘን ኣዴና ንሪአን ዘለና ኩላትና ኣሕዋት ኤርትራውያን ደቂ ዛ ሓላል መሬት ሃገርና ኣምላኽ ይባረኽ ንዘን ኣዴ ከዓ ዕድመን ጥዕናን ይሃበን ብጣዕሚ እቲ ርዝነት ማለት እዩ ያታቶም ስዒቦም ኣገልግሎት የካይድለው ስለዚ ሎሚ ኣብዚ ምሳና ኣዲኦም ነዞም ሓሙሽተ ስውኣት ምሳና ኣለዋ ንእሽተይ ኣብዚ ከነቕርበና ናብዚ ቅድሜና ናብ መድረኽ ነምፀን ኢና ነዚ ናይ ሎም መዓንቲ ቁርብ ክብሪ ክህበልና ንዕድሞ ክቡር ኣመሓዳሪ ዞባ ማእከል ኣቶ ፍሳየ ሃይሌ ኣፍሮ እዚ ስነ ጥበብ ክብረን ሞገስን ሰማዕታት ኤርትራ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሚድያ ኣብ ኮመንት ማለት እዩ ብትመልክዎ ቋንቋ ነዛ ክብርቲ ዕለት ረዛን ክብርቲ ዕለት ክብርን ሞገስን ሰማዕታት ኤርትራ ብምባል ካብ ሎሚ ኣትሒዝና ክሳብ እዛ ወርሒ እዚኣ ክብርን ሞገስን ንሰማዕታት ኤርትራ ብምባል ኣብ ኮመንት ክንፅሕፍ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ላይክ ብምግባር ነፍሲ ወከፍ ኤርትራዊ በቲ ዝመልክዎ ቋንቋ ኣብ ኮመንት ክፅሕፍ ነዛ ረዛን ክብርቲ ዕለት ማለት እዩ ንኤርትራ ንክትከውን ዝገበሩ ደሞምን ዕፅምቶምን ከስኪሶም ብጣዕሚ ረዚን ናይ ረዚን እሞ ኣብዞ ዘለኹም ከዓ ኩላትኩም ኤርትራውያን ሰላምኩም ይብዛሕ ኤርትራን ኤርትራውነትን እንዳሓደረ ደመቕ ኤርትራን ኤርትራውነትን ክንትገዝን ክንሓዘዝን ዘይኮና እንታይ ደኣ ድርብ ሓላፍነት ተሰኪምና በዛ ክብርቲ ዕለት 20 ሰነ ማለት እዩ መዓልቲ ሰማዕታት መብፅዓና ክንሕድስ ካብዚ ዘለናዮ ብዝበለፀ ነገራት ሓድሽ ትልምታት ሓድሽ ነታ ዘረከቡና ሃገር ከነወቅባ ናይ ኩላትና ሓላፍነት ይኸውን ስለዚ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብ ኮመንቲ በቲ ዝመልክዎ ቋንቋ ድልያቱ ክፅሕፍ ተዘክራታቱ ክፅሕፍ ክእል ዝኾነ ነገራት ማለት እዩ ከምኡ እንዳገበርና ነዛ ክብርቲ ዕለት ማለት እዩ ኦኬ ብምቕፃል ኣብ ትግራይ ማለት እዩ ኣብ ትግራይ መቸም ታቦት ተሰሪቁ ዝሓለፈ እዋን ሪኢኹሞ ካብ መቐለ ሰሪቆም ኣብ ዓዲግራት ክሸጥዎ ታቦት ከምኡውን መስቀል ሰሪቆም እውን ካብ ዓዲግራት ናብ መቐለ ክሸጥዎ መስቀል ሰሪቆም ሓፂን ወዲ ሓፂን ተወዲኡ ኩሉ ነገራት ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋን ኦምቡላንስ ኣይተስልጣንያ ማለት እዩ እንታይ ብል ነይሩ ስልጣንያ ናብ ህዝቢ ትግራይ ኦምቡላንስ ሊኢኹ ነይሩ ሕጂ እንታይ ዘኪረ መሲልኩም ኣይተሰልጠነ ንህዝቢ ትግራይ ንክሕከመላ ዘይኮነስ ኣብ ትግራይ ኦምቡላንስ ንምንታይ ጥቆሙላ ንስግረዶ ብጣዕሚ ዝገርም ኦምቡላንስ ንሓንቲ ነፍሰ ጾር ወይ ከዓ ንስተሃስየን ዝተጎድአ ማለት እዩ ናብ ሕክምና መመላለሲት ኢና ንሕና ንፈልጥ ኣብ ትግራይ ግን እዛ ሲኦል ዝኾነት ማለት እዩ ብጣዕሚ ዘይተገብረ እምበር ዘይተነገረ የለን ባቃ ብጣዕሚ ነቲ ነገራት እስከ ንስማዓዮ ዓደ ፍሪሶምሎም ዘን ስግረዶብ ዝበሃላ ኣብ ስግረዶብ ዝሰርሕለው ኣብ ከምዚ ዝሰርቁለው ተባሂሉ ብቐሊሉ ዝረአ ይኮነ ብደንብ ብምስዋዓት ክትርእይዎ ይግባእ ብስነ ስርዓት ክግምገም ይግባእ ኣብዚ ብዕሪና ክንሪኦ ዘለና ብጣዕሚ ዝገርም ኣነ ክግበር ኢለ ዘይሓሰብክዎ ግን ተገይሩ ዝረኸብክዎ ከዓ ኣምቡላንስ ይጥቀሙ
ሳልሳይ ግዜ ዝተለኣኸልና መረዳእታ ኢና ኢሎም ሳልሳይ ግዜ ብሽረ ካብ ባድመ ሸራሮ ከባቢ ኣምቡላንስ ዝናይ ስግረዶብ ስካዕ ባድመን ሸራሮን እንቲኦም የምፅሎም ካብ ባድመ ብኣምቡላንስ ሒዞሞም ይመፁ እቶም ናህና بعدوا ون كابراما سكعراما يمسلهم تيوم كابراما حيزم مي مصو تمنا هنا نعدوا بزلام بس ايروب تيوم سكع زلام بس ايروبن يمسلهم تمنا ايرترا مالتي تمنا هنا خعا خاو تقبلهم سكع دغراتن مقلن يوصلوا تكايدا زي حزي بإيرتران بتግራይን ተቀናጆም የምሰርሑ ዘለው وبዚ ጋጣሚ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሜድያ ሰዓት 6 ብኣቋፃፅራ በርሊን ታይም ሓውና ወዲ ጣባ ኣብ ሶል ሜድያ ሰፊሕ ዝኾነ ፖለቲካዊ ትንታነ ንክህብ ዓዲመ ኣለኹ ኣማኒኤል ወዲ ጣባ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ እውን ሕማቅ ኩነታት ከም ዘሎ ማለት ንኤርትራውያን እንድሕር ዳ ኽኢልኩም ካብ ኢትዮጵያ ውፁ ብምባል ኣማኒኤል ወዲ ጣባ ዝፀሓፎ ፅሑፍ ነይሩ صباح نوعو زملكت حستوتات سفيح ቃለ ምሕተት ክህልወና ምስ ወዲ ጣባ ሰዓት 6 ኣብ ሶል ሜድያ በዚ ጋጣሚ ይዕድመኩም ኤርትራዊ ኮይኑ ብሕጂ ናብ ኢትዮጵያ ዝኸይድ ዝተጸለለ ወይ ከዓ ዝዓበደ ጥራሕ ይኾን ዝኽእል ኣብዚ ጉዳይ ዝኸመን የምሰርሑ ዘለዉ እንድሕር ዳ ኢልና እዞም ኣእማን ዝዳራበይ ዘለዉ ተወልጀ ከምኡ ከዓ ተጋሩ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ነፍስ ወከፍ ኤርትራዊ ኢንተርፖል ስለዘሎ ኤርትራውን ኣባል ኢንተርፖል ስለዝኾነት ዝኾነ ኣብ ስግረዶብ ሰብ ዘሰጋግር ገንዘብ ዝቕበል ገንዘብ ዝልእኽ ብዝተፈላለየ መንገድታት ናብ ኣብ ጠቓቑም ዘሎ ናይ ፖሊስ ስቴሽን ብምኻድ እዚ ሰብ እዚ ኣብ ሂማን ትራፊክ ኣብ ስግረዶብ ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ የሰጋግር ብምባል ክትሕብሩ እንድሕር ዳ ኽኢልኩም ጽቡቕ ተዘኪርኩም ከዓ ንኸማኹም ኤርትራውያን ብምሕባር ስግረዶ ብሰርሑ ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ መገዲ ምስ ወዲ ዓዲ ከም ዝበሃል ኣብዚ ጉዳይ እዚ ከዓ ናትና ኣስተዋፅኦ ቀሊል ከም ደይ ምዃኑ ተገንዚብና ኩላትና ኢደ ኢድካ ብምባል እዚ ዝግበር ዘሎ ማለት እዩ ኣምቡላንስ ቅድሚ ሕጂ ስልጣንያ ሰዲድ እዩ ተወተፍ ኣምቡላንስ ሰዲድ ናብ ትግራይ ክሰዳ ከሎ ንጥኑሳት ወይ ከዓ ንሕሩሳት ከምኡ ንዝሓመሙ ንዝኣረጉ ይኮነን እንታይ ዳ ሰብ ንኸሰጋግራ ሰምዕዎ ኣለኹም እዚ ደደብ ሜድያ እዩ ደደብ ሜድያ እንታይ ይብል ኣሎ ሰብ የሰጋግራ ኣብታ ኣምቡላንስ እንድሕር ዳ ኣይፍተሻን እየን ከምኡውን እዘን ቢምቦሪ ተሪእኹመን እውን ኣይፍተሻን እየን እዘን መጥፋእቲ ሓዊ ኣይፍተሻን እየን ኣምቡላንስ ኣይፍተሻን እየን ስለዘይፍተሻ ኣብኡ ሰብ ብምፅዓን ሰባት የሰጋግሩ ማለት እዩ እዚ ከዓ ካብ ኤርትራ ኣብቲ ዶብ የብፅሕዎም ካብቲ ዶብ ከዓ ተቐቢሎም ብከምዚ ዓይነት ኣካይዳ ይኸዱ ኣለዉ እዚ ኣብ ትግራይ ንሕና ንብሎ ዘለና ዘይኮነስ ባዕሎም ተጋሩ ደደብ ሜድያ ዝብሎ ዘሎ እዩ ብዛላምበሳ ኢሮብ እትዮም እስካዕ ዛላምበሳን ኢሮብን የምፅሎም ቶም ናይ ኤርትራ ማለት እዩ ቶም ናህና ከዓ ካብኡ ተቐቢሎም እስካዕ ዓዲግራትን መቐለን ይወስድዎም ተካይዳ እዚ ሕዚ ብኤርትራን ብትግራይን ተቐናጆም እዮም ዝሰርሑ ዘለዉ ተቐናጆም ሓለፍቲ ተቐናጆም እዮም ዝሰርሑ ዘለዉ እዚኦም ኣይደንቲፋይ ይግበርዎ ብደንቢ ክትርእይዎም ይግባእ ካብ ኩሉ ላዕሊ ግን ኣምቡላንስ ዶ ናብኡ ይጥቀም እዩ ነውሪ እንድዩ ዓለም ለኻዊ ሕጊ ኢኹም ትጥሕሱ ዘለኹም ኣብ ዝሓለፈ ናይ ሽረ ኣምቡላንስ ጠጠው ቢልዋ ትራፊክ ጠጠው ዘይበልኪ ኢሉ ቀፂዕዋ እውን ታርጋ ፈቲሕዋ እውን እዚዩ ከምቱ ሓበሬታ ዝለኣኸልና ሰብ ከም ዝበሎ ጠጠው ቢሉ ታርጋ ስለ ዝፈትሕ ንሕና እውን ቆይስና ኢና ብደንቢ ስለ ዝስራሕናሉ እውን ተመሊሳ እያ ናብ ስራሕ ኣትያ ኣምቡላንስ ስግረዶብ እንድሕር ዝጥቀሙለን ኮይኖም ግን ጠጠው ቢሉ ትራፊክ ክፍትሽ
كجددي عدى حيزة تحلف زل أمبولانس ملكت اندهابت اندخرت اندهالو تطاو كبلاخ قددي ترافيك مالتي كلته تحسات يفصم اللوز حدا تا أمبولانس زحمة مسب اتولد الدي جزيه خي حلفا هيوتا خي حلف قددميو ازي نخي يفصم أمانقد غوينم عنقفات يكون اللو ترافيك نمنتاي كفتشو سلا زلو كنيات السكرو دوون يسرح سلا زلو ويرد زخونة نگر كو اقات مناني وقود كوي نهبي امكو اتووت ገንዘብ በዚህ አረኺብ ካያስ ሰብ ቀቲልካ ናይ ሰብ ህይወት ረኪስካ ረኺብካ አቢልካ እታ ገንዘብ ረኺብካያስ ወል ገንዘብ ክትረክብ ትኽእል ኢኻ ሕልና ከይረክዕ ዶ ብኣምቡላንስ ክትነግድ ሕዚ ነዚኦም ሃይለ ስለ ዝተዛረበ ቁም ነገር ክመፅእ እዩ ወይ ለውጢ ክመፅእ እዩ ማለት ኣይኮነን ኣነ እንተዝኾን እንታይ መገበርኩ ከምዚኣ ገይሩ ፅዒኑ ዝተረኸበ ሽፈር ከምዚኣ ገይሩ ንኽፅዕን ዝኣዘዘ ኣዛዚ ወይ ከዓ እቲ ነጋዴ እዚኣቶም ሕልፈት ይፍረዶ ወይ ከዓ ከምቶም ኣብ ኣዳማ ናብ ደቡብን ዝረኣናዮም ብሞት ዝተቐፅዑ ኣብ ኣደባባይ ቅድሚ ህዝቢ ብሞት ይቐፅዑ ምክንያቱ በደ ሂወት እዮም ዝፈርዱ ዘለዉ ኣይናቶም እንዲያ ስግረዶብ ስለ ዘምፀ ኣይኮነን እዚ ካልእ ወንጀል እዩ ተወሳኺ ወንጀል እዩ ተዓብይ ግን ናይ ኣደ ሂወት ናይ ህፃናት ሂወት ናይ ኣቦ ሂወት ናይ ህዝብና ሂወት እታ እዚኣ እታ ትግራይ እንዳበልኩም ኣብዚ ብኣፍኩምን ብመዓኮርኩምን ትዛረቡ ትግራይ እንዳበልኩምና እቲ ስነ ልቦና ምስ ኤርትራ ሰማይን ምድርን እዩ ስለዚ ካብ ከምዚ ዓይነት ይሰውረና ይሰውርኩም ኣምላኽ ንህዝብናን ንሃገርናን بدومو يشوفنا أملاغ نهزبنا نهاجرنا نبارخ انبار كم زندريا دلنا سمعوا أناهم هالكينا خريكم ويكاخن سمعكم كمان عندلي بتعامي أزيد اسكعكه حجيغا أمبولانس مالت أمبولانس ناي سجرودو تتكمل لا مالت حراسات تونسات كأي يموتوا با كم زول ويلن مزرابون حدا جيزي تفاكاي مزراب تفاكاي زرعهم بيهم تعاطدوا لهم بزقاتامي اذا تريوا زلهم هيلن برهانه تبهال هيلن برهانه مالت كا اب ايرترا توليدا زعابه تግራويتي اب ايرترا قنانيت ويكا مشاتيت زنبرت هيلن برهانه اب دنمارك تقمط كل غيزي ليتن معلتن انصار حزب ايرترا تعاطيقا تسرح تግራويتي هيلن برهانه بستفعل قطاميتات عند حرداريهما سراويت إيرترا نتقارو أب بلعتن جاما يتيومولن بمبال ليتن معالتن كتزارب توعرز نبراتيو كما يتي بلعتن هاي قوالنستيتن هاي تقراي أنا يقرمنيو جاما يتيومولن كتبل كي حافرت كي تسكفت مالتي جاما زؤتو ويني حرماس كخونا لوي كايدن نمبر جاما زؤتو بتفطرو يلن سراويت إيرترا كي حنفت أموغ ناي إكزابيهير ناي أملاخ سبي أنا زماريتي بحاليت كل جيزي جن انتايو شيطان لعلسة مصحف قدس فولتو جن شيطاني حانت كاب آتوم يازيا حانتي كاب آتوم ملزيناوون بحد أقاتامي وركش اللي مني 500 جرام إلى قد محجز تزاربوت تنيرا بمجدي برهانة قبر خرستوس أمباسادر كم مخاب بعل فسها أسقودهم كم إيرتراوي تمثيلا مالتيو ني إيرترا نمصلمات نحزب إيرترا نمدوان مسبعال ناي أمريكا بريزيدنت ترامب تراخيبا نيرا إذا سبزيا سبزيا بتعامي مرزي حجي صحيفاتو زلا خلات كإيرتراوي إزوم أدقنا حمودو مالتيو أدقنا حمودو مبزحتو تقارو إيوم بتقارو يوم زوزو بتوليجي بتقارو يوم زوزو نحنا كابتن وانا خلبي نتوم أخلاوات ديكونا خريزة لنا نتوم وانا تات نايتوم أخلاوات
ዋናታት ናይዞም አኽላባት ካ እንታይ ላይ ጽሒፋ ዘላ ሄለን ብርሃነ እዚያ ትፈልጥዋ ኣብቲ ናታ ትዊተር እዚ ኣብ ደንሃኽ ዝተገብረ ግብረ ሽበራ እዚ ኣብ ደንሃኽ ዝተገብረ አንጻር ፖሊስ ምህራም ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ደኣምበር ነዚ ንሆላንድ ሕብረተሰብ ወይ ከዓ ንናይ ሆላንድ ፖሊስ ኣይኮነን እንታይ ደኣ ክፍትሑ ክኽእሉ ኣለዎም እቲ ብርጌን ሓሞድ ዝበሃል ዲሞክራሲ ደኣምበር ብምባል ከተቃናጁ ያተራያ ስለዚ ካብ ኢድ ናይ ኤርትራውያን ውጪ ቅድሚ ሕጂ ሰራዊት ኤርትራ ጫማ ይእቲለ ንተጋሩ ኢልኪ ከይሓፈርኪ ከይሓነኪ ክትዛረብ ትውዕል ነርኪ ሕጂ እውን ካብ ናይ ኤርትራ ጉዳይ ኢድክን እግርኽን ሰሓቢ ካብ ናይ ኤርትራ ጉዳይ ኢድኩምን እግርኹምን ሰሓቡ ዜሮ ተጻዋርነት ኢናፍ ኢስ ኢናፍ ዞም እምኒ ዝኽዳራበይ ዝውዕሉ ዘለዉ ንዕኦም ኣይትረኣዩ በዓል እዚኣተን ነተን መፍትሕ ማለት እዩ በዓል ማርቲን ፕላወት ኮይነን ምስ በዓል ማርቲን ፕላወት ለይትን መዓልትን ንኤርትራ ኣብ ምጽላም ንኤርትራ ትሕቲ ጉድጓድ ኣብ ምእታው ለይትን መዓልትን ከይደቆሱ ዝሓድሩ ተጋሩ ከም በዓል እዚኣቶም እዮም ከም በዓል ኣሉላ ሰሎሙን ከም በዓል እዚኣ ኣብ ኣስመራ ተወሊዳ ዝዓበየት ትግራወይቲ ማለት ስምዑ ዋስከ እንታይ ኣትብለላ ኣብዚ ሄሎ ኩልኹም ደለይቲ ፍትሒ ኣብ ዴንማርክ ዘለኹም ክሪኦ ጸኒሐ መልእኽትኩም ምሳኻትኩም ተዝህሉ ከመይ ደስ ምበለኒ ግን ንስራሕ ውፅእ ኢለ ስለ ዘለኹ ብኣካል እኳ ኣብኡ ምሳኻትኩም ተዘይኮንኩ ብመንፈስ ብሓሳብ ግን ምሳኻትኩም ኣነ እውን ክጽልየ እንታይ ክጽልየልኩም ትብለኩም ደላ ከምታ ኣብ ርእሲ ዘላ እምኒ ክዳረበይ ክጽልየሎም ነቶም ኤርትራውያን ንኽቃተሉ ክጽልየሎም እያ ንሳ ግን ኣብቲ እምኒ ምድር ባይ ኣብኡ ይትሳተፍን እያ ኣይትሳተፍን እያ ገበን ምዃኑ ትፈልጥ እያ ኣው ተኸይዳ ከም ትፍጋእ ትፈልጥ እያ ኣው ተኸይዳ ከም ትቕተል ትፈልጥ እያ እንታይ ዳያ እሳ ጸላይት እያ ንዓኻትኩም እንታይ ተዋፍረኩም ማለት ዋናታት ናይቶም ኣኽላባት በዓል እዚኣተን ኤርትራዊ ካብ ጉይ ሙዓል ክሳድ መሓስ እቶም ተወልጀን እቶም ተጋርዮም ንኤርትራዊ ደም ዘንብዕዎ ዘለዉ ከም በዓል ኣሉላ ሰሎሙን ብቋንቋ ዴና ተዛሪብናይ እዚኣ እውን እንህለትኩም ክሳብ ሕጂ ኣይዕረፈትን ማለት እዩ ለይትን መዓልትን ኣብቲ ናይ እምኒ ምድር ባይ ኣብኡ ምስ ተሳተፍኩ ነይረ ግን ኣይጥዕመንን ብዝተፈላለየ ምኽንያት እንታይ ደኣ ኣብኡ ደትህሉ ግን ኣብ ቅድሚት ምስ ሃለኹ ነይረ ኣሰይ ኣብኡ ደትህሉ ኣብ ቅድሚት ምስ ሃለወት እሞ ብዙሕ እምኒ ምድር ባይ ኮ ነይሩ ኣብ ሽወደን ነይሩ ኣብ ሆላንድ ነይሩ ኣብ ጀርመን ነይሩ ኣብ ኖርዌይ ነይሩ ኣብ እስራኤል እውን ኣሎ ክትኸዲ ተደሊኻ ኣብኡ ኸይድኩም ክትዳራበይ ትኸዲ ቅድሚት ወይስ ኩሉ ግዜ ክቢዚ ዘይ ስንኻ ደንጎላ ቆርጥሞሉ ዘይኮነስ እንታይ እሞ ክንብለኩም ኢና እዚ ናይ መጥሓን ከምኡ ቆርጥሞሉ እዩ ኤርትራዊ ተሓናነቕ በዓል እዚኣቶም እዮም እቶም ዋና ክላባት እቶም ግደፎም እቶም ኣብቲ እዚኦም እዮም ካልእ ተወልጀን ተጋሩን እዮም በቃ መንነት ኤርትራ ክህሉ ኣይደልይዎን እዮም እንታይ ደኣ ንኸጥፍኡኻ ለይትን መዓልትን ተዓጢቖም ዝሰርሑ ዘለዉ እዮም ስምዑዋ ሓደ መራሒ ሃይማኖት ወይ ከዓ ኣገልጋሊ ናይ እግዚኣብሔር ሰብ ከምዚ ቃል ኣይዛረብ ንዝተባእሱ ይዓርቕ ንዝሓመመ ከዓ ነፍስኻ ናብ ጥዕና ንኽምለስ ይጽልየልካ የጻናንዓካ እዚኣቶም ግን ብዝተፈላለየ መገድታት ንኤርትራ ንምጽናት ንኤርትራዊ ንምጥፋእ ከይተሓለሉ ዝሰርሑ ዘለዉ ሄሎ ኩልኹም ደለይቲ ፍትሒ ኣብ ዴንማርክ ዘለኹም ክሪኦ ጸኒሐ መልእኽትኩም ምሳኻትኩም ተዝህሉ ከመይ ደስ ምበለኒ ግን ንስራሕ ውፅእ ኢለ ስለ ዘለኹ ብኣካል እኳ ኣብኡ ምሳኻትኩም ተዘይኮንኩ ብመንፈስ ብሓሳብ ግን ምሳኻትኩም ኣነ እውን ክጽልየ ኣብ ዝኾነ ከዓኒ ደውሉለይ ኣገዳሲ ክሳይንድሕር ኣሎ ኣጆኹም ኣብ ጎንኹም ኣለኹም ዞም ኣሕዋተይ ኣብኡ ተዝህሉ ምሳኻትኩም ኣብ ቅድሚት እየ ዝስራዕ እያ ምክንያቱ ልዕሊ እዚ የለን ኣጆኹም ኣብ ማእከልኩም ተዝህሉ ከመይ በቃ ልበይ ብጣዕሚ ክሳይ ኮይኑ ዘሎ ግን ኣጆኹም
ትሪወለኹም ኣብዝኻ ሓነግነግ ይበሃሉ እቶም ኤርትራውያን ከዓ ሓነግነግ ይበሃሉ በዓል እዚኣቶም ዝለኣኽዎም ማለት እዩ ነንሕዱ ከዓ እቲ ኤርትራዊ ከዓ ኣብኡ ከዓ ሓመድ ይጋበር ማለት እዩ ኣሕዋት ኤርትራውያን ንለብም ልዕሊ ማንም ልዕሊ ሰይጣን እዚኦም እዮም ፀላእቲ ህዝቢ ኤርትራ ሰይጣን ርኢናየ ንፈልጥ እንታይ መልክዑ ንመጀመርታ ግዜ ብሂወቶም ሰይጣውንቲ እዚኣቶም እዮም ንዓና ኣብ ዓለም ተሰሚዑ ዘይፈልጥ ጓሓፍ ጊሒፎምና እዮም በዓል እዚኣቶም ንጓል ኣንስተይቲ ኣብ በልዕታ ጫማ እትዮሙላ ኣብ ማህፀና ዝብሉ ሰባት እዮም እዚኣቶም ጆኖሳይድ ምዃን ኣብይዎም ብእገዳ ምዃን ኣብይዎም ብኹናት ፈቲኖም ምዃን ኣብይዎም ሕጂ ከዓ ነቲ ህዝቢ ነንሕዱ ኣብ ምብልላዕ ከይተሓለሉ ለይትን መዓልትን ይሰርሑ ኣለዉ ኣብ ትዊተር ከምኡ ከዓ ኣብቲ ዲፕሎማሲ ኣብ ዝተፈላለየ ኣብቲ ኪ ዝኾነ መፍትሒ ዝኾነ ይሰርሑ ኣለዉ ኣታ ቢዜ ትብል ኤርትራዊ ኣታ ቢዜ ግዜ የብለይን ትብል ኤርትራዊ ፅባሕ ንጎ ዓዊልካ ዘይብከዮ ኣውያት ከይኮነካ እንድሕር ዳ ኽኢልካ ፍርቂ ሰዓት ካብተን 24 ሰዓት ኣብቲ ትዊተር ዋላ ኸይድካ ኮለል ኢልካ ብምኻድ ንኸም በዓል እዚኣቶም ኣቃልዕዎም መልሱሎም ያ سمعوا قد محجز ولا تسمعوا بقى ولا خم إلنا ننبر زي تعبيد كوي حواتنا كمان نملع علي قربنا حج زي كونه كاب نوح حواتنا يلوم دائمكو زموتون يروم حواتنا سيجكونوا لنا يميلوم كأمنا إيرترا زموتون يروم داتا دقصو لأنه كله خلو وعواتنا تبلوكم لله تقراويت اليوم نعاخذ ماتكو خون مر تقراوي حاوز بهالي بلنا نعاخذ ماتكيم حاوز بهالكن تقراوي بلنا نعنا إيرتراويان حاوز بهالي بلنا توم تشعت بيهرات ننحنا حواتنا أخلاتنا صفاتنا يترف حدا خوين كخلت خويننا كمان قربتنا خوينكم كوانا يكالناكم جن تعتق غلو يسفروم نيرو مجزأتي برتعوهم نيرو جن نابانا يموت نيرو بزح قفعتات كا يرأى نيرو أملاخ مسكن أنا بزنا جرز حجوستي مهنيات عباية نحلنا نجر مهراء عبيات النبت عمي ذا مويت عزلة كم يجيران السب تخبره إغلي تشكي من زمات ما يحط إيوا إيدو مقبق قريبة شهيق قريبة لك تاسات قبران نورت كأن إحنا نابانا حليفاتا مر كندي بدع نيرو كندي تقراوي كبد سكام كم زنبرة زي نفلت إنا دي تقراوي يسكم الكاس العقن وتسكمه خلي قال ماله همزيتات نيري أزي بزح يقريت خنوبلو زلنا نزهز بزلو يعني مولو حزب إيرترا يقريت حتى لون حزب تجري كلام حجي يكون حجي عيني تقل بلي أخذ عابخي حزب تجري حزب إيرترا يقريت أخبله أوكي حزب تجري مدي تسكيمون حزب إيرترا يقريت أخبله زيادة أخلص لدت عنا يدو قلت بيد الله بنفسه متحت الساقيسب جمالكن شرفكن حلولنا كاب قداي إيرترا تآلي كل نجار فتين كيخي دا تعادو قحاو كيخي مخانا بيكي ليتن معاتن مخانا بيكي the gospel outside everywhere in the hospital At what age was this? How old were you when you started to preach the gospel? Oh, very young. Yeah, maybe 16 something. Okay, and then you started to produce records of your singing? Yeah, always I'm singing, but I record that CD because the church was shut down. That's why I record the CD. The church was shut? You recorded a CD? Yes. And what happened as a result of that? Yeah, because at that time the church was shut down, so they say, why when the church shut down she published CD and film? So when were you first arrested for that?
No, I have been arrested in and out many times. Actually, once when I stand preaching on the cathedral, I stand in the cathedral and 600-700 people gathering. So I have been preaching the gospel. So they arrest me also in the hospital, everywhere. So I have been in and out. But finally, in وسبكو لأختي ويكا عسبتنا يحوحات نبركة حساوي جاسوس ملزينا وركي هبنا تبلز نبركي أب كونتينر تأثيره ده أب قلة تأثيره ده نسخ زي تأثير كده من كأسر نسخ حساوي دي تأثير كس من يخسر تقول تزارب يكون عنا حسوتي تتنا نبعت حرقس نبيعنا عنا نورمال ماي لمتاي حادث سب عنا زلو يأمره زلو فراتنا إجزابير زلو سب أما هاتني يتفهملا مسولكي 4 نتب تودي تقدر هجي أبي إرتراي السر نيري أتو يوص أمام زي لحسد عدو يلا كيدا عدو تلمونهم عدو من مجلس إرترا خطف ترامون رقيبات تانية. The world is a tough place. Yes, please go ahead. My name is Helen. I'm from Eritrea. I'm a gospel singer. So I have been for 32 months in metal shipping container because of my faith. But the reason I'm here, all our pastors, they are still in prison in Eritrea, include the patriarch, Abuna Antonius. So وحجي بعل أمباسادر برهانة قبر غرستوس كومخا بعل فساس قدام يوم كوم بلي بمبال ترام نورمال سب كيدو خروخ ويكل نورمال سب خروخ بس أكل نتايدا بمجد ناتو مسالل إيا رخيباتو أو خطروخ وقد لقاء نيرترا خمي جيركي تخفيئيو نيرترا من قصة خمي جيركي داون تقبريه بمبال أنا أو كونتينر تأثيره أنا 5 أبيله وأسلم نتايدا مدل زيناوي نتوما بمعسكرات عد حارش أبستفلالي زنبورو شملبا نفس وكف سدتنيا ورق زهيبو نبر حموشة 100 جرام ورق هيب النبش تبلن يرك مدل زيناو انتاي سلازغون كيبك حساوي جاسوس سلازغون كمالتي مبزحتهم زم توليد مبزحتهم تم تقارو أبي إرترا توليدكم زعابهم كم بعل ود خيروس كم بعل نسخي كاب إرترا أتحسكم ركم نيركم ينصحوا واحد مستم تقارو يحواتكم أب تقراي زنبرو ركب نيركم زي حجي مستو ترامي تراخيبا نيرترا نمتناتي نيرترا نمتفاي 32 months in metal shipping container because of my faith. But the reason I'm here, all our pastors, they are still in prison in Eritrea, include the patriarch, Abuna Antonius. So that is my message. I'm voice for those voiceless. Thank you very much. Appreciate it. We pray for In a you. shipping container. Metal shipping container for 32 months. 32 months. بقى ترام دا بزي سميع بزوتيوت ترام دا بزي سميع بزوتيو مالتي كما خا حساوي يلن كما خا حساوي يلن زدانا غيركي ياكل زتاللكي يسبي ياكل ينافس يناف ኤርትራው ግን ተዓጠቕ ኤርትራዊት ጓንስተይቲ ተዓጠቒ ወዲ ተባዕታይ ተዓጠቕ ከምዚ ዝራኹማ ኣምነተዊ ኣደ ሓሙሽተ ማህፀን ዝኸፈለት ወላዲት ኤርትራ ይሁሪዮም ከም በዓል እዚኣተን ክፃወታል ኣይኮነን ተዓድና ከም በዓል እዚኣተን ክፃወታል ኣይኮነን ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋኣትና ኩላትኩም ኣብ ኮመንት ጻሓፉ በዛ ክብርቲ ዕለት ነፍስ ወከፍ ተኸታታሊ ሶል ሜድያ ተወሓደ ሓንቲ ኮመንት ክጽሕፍ ክኽእል ኣለዎ ክሳብ እዛ ወርሒ እዚኣ ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋኣትና እዛ ረዛንን ክብርቲ ዕለትን ካልእ ኣዝዩ ይጠቕመኩም እዩ ዝብል እሙንቶ ኣለኒ እሱ ከዓ እንታይ እዩ ኣብዚ ገጻት ፌስቡክ ዓንተ ወይ ኮለል እንዳበልኩ ሓደ ዝረኸብኮ ነገር ነይሩ እሞ ጎጄ ገለ ዝበሃል ትፈልጥዎ መስለኒ ጎጄ ኣነ እቲ ናይ ሓውና ሃብቶም ኣውየ ቪድዮታት ይመፅእ ስለ ዝነበረ ኣውሪእየ ማለት እዩ ቲክቶክ ኣይጥቀምኒ ሕጂ ግን ኣጋጣሚ ግን ኣብ ፌስቡክ ረኺበዮ እቲ ወዲ ትግራዋይ ኣቦኡ ትግራዋይ ሕጂ ብሽም ሰንዓፈ እዮም ዝሽቅጡ ብሽም ኣስመራ ይሽቅጡ ብሽም ዓዲ ቀይሕ ይሽቅጡ ብሽም መንደፈራ ይሽቅጡ ተዋሪና ኢና ደለና ተዋሪና ንሕና ኤርትራውያን ገገዛና ነፅሪ ከከባቢና ነፅሪ ከምዛ ትሪዋ ዘለኹም እዚኣ ንፈልጣ ኢና ማይተመናይ ተወሊዳ ዝዓበየት ትግራወይት እያ ሄለን ብርሃነ ሓጎስ ትግራወይት እያ
እቶም ደቂ ሰንዓፈኻ በዚ ጋጣሚ ከመዝግነካ ይደሊ ጸጋይ ከምኡ ከዓ ሓደ ካ ይፈልጦን እቲ ድዛረብ ዝነበረ አቡኡ ዓለም ይሽሙ ትግራዋይ ኢሎም ስለዚ ትግራዋይ ካብ ትግራዋይ እንታይ ሓጽበኻ እዚ ኩሉ ብርጌና ሓመዱ ኤርትራዊ ተመሲሉ ዝኸይድ ዘሎ ሰንዓፈ ዓዲ ቀይሕ አስመራ ገለገለ ዝብል ኩሉ ኤርትራዊ ኮነን ኤርትራዊ ዝበሃል የለን ንኺጥራሕ كونكم عقدنا حنا ميت قرامو جوجة مجمع أنا قر جوجة ود بابا ود ألم تقراوايسي ود سن عفوا إنك هتقرب كل هذا حزن أكلت ناي موتيو هذا نقر مالتي إذا يس أتحط حفلة يس وين أقبلني ودي ألم تقراواي دي خاصة أيكون كان أبوها ألم ديو أيكون كان ود تقراواي ألم عصقة بزعمة تقراك أكبر كم زي عدد يقول ساسمار يقول سن عفة زي عدد جوجان سن عفة أيتواردوا هذا نقرك نقرك عدد أقر ما كاكوي بشم سنعافة تشكت بشم استفلالي عدتاتنا إرترا عليكم تشكتوا زلهم كمزي تريون لهم ولا حدا خمل سايكالن ودا عالمي غا تقراوي خايلو خمل سايكالن ودي عالم تقراوي دي خاصة أيكون كان أبوها عالم ديو أيكون كان ودي تقراوي عالم عصقة بزعمة تقراك أكبر كمزي عدد يقول ساسمار يقول سنعافة زي عدد جوجان سنعافة أيتواردوا هذا نقرك نقرك عدد جوجان يا سنعافة إذا تقول هذا سنعافة قدم أبوها نيرو ود سنعافة أب سنعافة بكالو سلزي أبوتاسو يتفلتو مها أبوها ستنركا ميت قرة دحن ميت قرة تفلتو مها مو تفلتو مها دحن كده ترى ميت قرة دحن كده فني هجي سقى ودا ألم تقراواي كم ذيك خات الزارب كلها ناي موت إذا هذا نقر تفلتو مزوغا السقى أبزون نرايو تيك توك سمبو قررنا الله سالبي سالهم تايت ساين والله سالا قلت فيكم نوراتكم براي نسخم مقابر تاعتوا نسخم بس معاه قل تقراوا اللي كاين يحكي مان تقوجو عاون كنو اسكي عندي ما ردي ولا لا تامن ان لاقوانا عي يا عم هو عم سقا زمته ولاده يبلك الله عالم ابو تقراواي وبولاد زموته محيلو سمعوا لهم مقابر تاعتوا نسخم بس معاه قل تقراوا اللي كاين يحكي مان تقوجو عاون كنو اسكي عندي ما ردي ولا لا تامن ان لاقوانا عي يا عم هو عم سقا زمته ولاده يبلك الله عالم ابو تقراواي يا جزات ابو عالم ابو تقراواي نقولجو زياجي انت هدي ولا بتتزرر تاريخ يتولي عدنا انت له مسيركات حبرته سبب عدنا كمزي ولا حج مساخان دحر عابي قال ابي عابي خا ودبي خا قال قدامنا بولات كتمحلك عينو انا معلي بسدرا يكون زخون باملاككم كل حساس اي معناه جيبهم امينك لكم مجمرت العشاء ابو علم ابو يتقرف النختا كيتبلي 10 جزء ابو تقراواي علم تقراواي لك نسلك حقوسا سكحلك اب صنعه فصل زي تفلط يا خامر كلهم ديهم دق حيروب هيتبل دق قال يتبل اوكي كلاتكم تقاتلت سول ميديا سلازي ابز غداي نا ايرترا دشكر كرو زلوم تم تولجن تم تغاريوم بزي غاطامي نزي دزارب زلو همون توم كالوت هيفلطومني بتاعم خمس جن زغبوي نن فلطو سب كم زيرنا هناك علوم كم زيرنا خا حزب خفلطم كنقبر كنكلالنا مو فليتنا خا عدد حريوم كنكيد ديكونا نتزمصو نغرات ابغزوم كيدكا دي مزراب نعومون عدل بوزح زي مهاب نتسوم دزاربون بوزح شر زي مبال ኤርትራውነትን እንደ ሓደረ ደመ ክንድቅስ ክንትስ ኤርትራውነት ክቡር መንነት ሃይንረስ እንዳበልኩ ክብርን መጎስን ንሰማታት ኤርትራ የቀነለይ ሰሰናይ بجد قلتم ايه زوجي دفين زركت زرد እግዚአብሔር ካባል ኩሉ ይሞ ለዛ ዘውጅ ዚአ ዝስኪያ ወይ